چینل محسن ملک 670۔ دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر تے ول کرینے ویڈیو شروع۔ دوستو، اڄ تہاکوں پتہ تاں ہے ݙوجھی ݙیہاڑ ہے پئی کہ کٹائی ساݙی تھیندی ودی ہے، تے اساں کیوں نہ دوستاں کوں ݙکھا ݙیوں تے آرا کیویں چلدا ہے۔ آؤ ݙکھینے اڄ آرا، تے اساں وچ کجھ آپ وی سریں یعنی کہ ہن پئے سکے، او وی کڈھنے، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ تے آؤ آرا چلدا ہے، او کیویں چلدا ہے ݙکھینے۔ دوستو، آرا چلدا تاں تساں ݙیکھ گھدا ہوسی۔ دوستو، کٹائی تاں تساں ݙیکھ گھدی ہوسی کیویں تھیندی ہے۔ تے دوستو، اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں اساں کمنٹ لازمی ݙسݨا ہے، تے ویڈیو کوں شیئر وی کرݨا ہے۔ تے دوستو، نویں نویں چینل ہے پیا، کوئی غلطیاں ہوون تاں ساکوں لازمی ݙسݨیاں، ٹھیک ہے، کمنٹ وچ۔ دوبارہ انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ نہ ہوسن پیاں۔ تے اینہی دی وجہ نال ہک شعر پیش کرینے، توجہ کریسو کہ ملاقاتاں دا پاہ بند کر کے ترسا ترسا کے وڳ ویندیں۔ اوئے اساں زخم گھلینے رو پٹ کے، توں آ یار ݙکھا کے وڳ ویندیں۔ پچھے کے حال ہوندن تینوں کے ݙسیے، جݙاں توں بندہ آ کے وڳ ویندیں۔ جھٹ آنے محسن جھٹ دے بدلے، ہر وار روا کے وڳ ویندیں۔ دوستو، اگر شعر اچھا لڳا ہووے تاں سب کمنٹ لازمی ݙسݨا ہے۔ تے ملدے اڳلی ویڈیو چ۔